أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب علامات حب الله تعالى العبد والحث على التخلق بها والسعي في تحصيلها. مانا بۇ ئاللا تائالانىڭكى بىر بەندىنى ياخشى كۆرگەنلىكنىڭكى ئالامەتلىرىنى بايان قىلىشنىڭكى بابىدۇر. ۋە قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. شۇ ئاللا تائالانىڭكى بەندىنى ياخشى كۆرۈشنىڭكى ئالامىتىگە كىشىلەرنى نېمە قىلىش، قىزىقتۇرۇشنىڭكى بابىدۇر. ۋە تىرىشىشنىڭكى بابىدۇر. مانا ئاللا تائالانىڭكى بىر بەندىنى ياخشى كۆرۈشنىڭكى ئالامىتىنى ھاسىل قىلىشقا، ھاسىل قىلىپ، ئۆزىدە مۇجەسسەملەشتۈرۈشكە مانا تىرىشىش، يەنى ھەرىكەت قىلىشنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ مانا بابىدۇر دەيدۇ ئەمدى. بىز ئەمدى يەنە رىيازۇس سالىھىن دېگەن كىتابنى يەنە ئوقۇۋاتىمىز. مانا ئوقۇپ ھازىر مانا مۇشۇ بابقا كەلدۇق. يەنى ئالاماتۇن دېگەن، ئالامەتۇننىڭكى جەمئىسى، يەنى بەلگە دېگەن گەپ بولىدۇ يەنە. ھۇببۇ دېگەن گەپنىڭكى ئۆزى ئالدىنقى دەرسىمىزدە مانا ئاللا تائالانى ياخشى كۆرۈشنىڭكى پەزىلىتى، بىر-بىرسى ياخشى كۆرۈشنىڭكى پەزىلىتى قانداق، ھۇببۇ فىللا دەپ ئۇنىڭ ئۈستىدە توختالغانتۇق. يەنى ئەل ئەبدە دېگەن ھۇببۇنىڭكى نېمىسى ئۇ؟ مەپئۇلى. ۋەل ھىس دېگەن قىزىقتۇرۇش. يەنى قۇرئانى كەرىم، ھەدىسى رەسۇلۇللا، مانا شۇ ئاللا تائالانىڭكى بەندىلەرنى ياخشى كۆرىدىغانغا بىر ئالامەتلەر بار. مانا شۇ ئالامەتلەرنىڭكى ئۆزىنى ئۆزىگە تەخەللۇق قىلىش، يەنى ئۆزى شۇ ئەخلاقلىق قىلىش، يەنى شۇ ئارقىلىق مانا ئاشۇنى مۇجەسسەملەشتۈرۈشكە كىشىلەرنى نېمە قىلىش؟ قىزىقتۇرۇش. يەنى ھەسسە يەھىسسۇ دەيدۇ، قىزىقتۇردى دېگەن گەپ. تەخەللۇق دېگەن شۇ بويىچە ئەخلاقلىق بولۇش، يەنى ئۇنى ئۆزىنىڭ ۋۇجۇدىدا بار قىلىش دېگەن گەپ ئەمدى. ئەمدى سەي قىلىشتىكى بابىدۇر. مانا بۇ ئالامەتنى ھاسىل قىلىشقا. يەنى مەن مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئادەمنىڭكى ئۆزى شۇ ئاللانىڭكى ياخشى كۆرىدىغان، بەندىنى ياخشى كۆرىدىغان بىر نەچچە ئالامەتلەر بار دېدۇق، بەلگىلەر بار دېدۇق. شۇ بەلگىنى ئۆزىنى، ھېلىقى بەندە، ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلمان دېگەن ئەر-ئايال ئۆزىگە مۇجەسسەملەشتۈرۈش كېرەك، ئۆزىگە ھاسىل قىلدۇرۇش كېرەك. مانا بۇنىڭغا تىرىشىش كېرەك. مانا بۇنىڭ ئۈستىدىكى نېمە ئۇ باب. يەنى ھەسسەلە يۇھەسسىل تەھسىل دەيدۇ ئەمدى. ئاندىن بولغاندىن كېيىن بۇ بابنىڭكى ئۆزىدە ئاساسەن ئۈچ خىل مەزمۇن بولغان بولدى. بىرسى، ئاللا تائالانىڭكى بىر بەندىنى سۆيىدۇ. ئەمدى سۆيىدىگەنلىكىنى بىز قانداق بىلىمىز؟ مانا بىزگە نىسبەتەن بىر خارىجىي بىر ئالامەت بار. مانا مۇشۇ ئالامەتكە قاراپ، ھە، ئاللا تائالا ما بەندىنى سۆيىدىكەن. مانا ئاللا تائالا پاۋان ئىشنى قىلساق، ئۇ چاغىمىزدا ما بەندىنى نېمە قىلىدىكەن؟ سۆيىدىكەن دەيدىغان. مانا ئاللانىڭكى ئاشۇ بەندىنى سۆيۈشنى مانا مۇجەسسەملەشتۈرۈپ، ئۇنى ئۇقتۇرىدىغان بىر نەچچە نېمىلەر بار، ئالامەتلەر بار. بۇ بىر. ئۇ ئالامەتنى نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۇنى شۇ بىلىشىمىز كېرەك. مانا شۇ بىلىپ، شۇ بويىچە بىز ئەمەل قىلساق، ئاندىن كېيىن ئاللا بىزنى نېمە قىلىدۇ؟ ئۇ چاغنىڭ ئۆزىدە ياخشى كۆرىدۇ ئەمدى. ياخشى كۆرگەندىن كېيىن ئاندىن كېيىن شۇ ئىشنى شۇ قىلىشىمىز شۇ كېرەك. بۇ بىر. ئىككىنچىسى، ئاندىن كېيىن شۇ ئاللا تائالا بىر بەندىنى ياخشى كۆرىدىغان بىر ئالامەتلەر باركەن، شۇ ئالامەتلەرنىڭكى ئۆزىنى ئۆزىنىڭكى ۋۇجۇدىدا مانا تەبىئىي بارچۇ قىلىۋېتىش كېرەك. بۇنى قىزىقتۇرىمىز كىشىلەرنى. ھەي، ما ئىشنى قىلىڭلار، ئاللا سىلىنى ياخشى كۆرىدۇ. مانا مۇشۇ ئىشنى قىلغاننىڭ ئۆزى، مانا ئاللانىڭكى سىلىنى ياخشى كۆرگەنلىكىنىڭكى ئۆزى بۇ، مانا مۇشۇ دەپچۇ دەيدىغانچۇ گەپ ئەمدى. يەنە بىرسى ئاندىن كېيىن، والسعي في تحصيلها. ئاندىن كېيىن بۇ ئالامەتلەرنى ئۆزىنى ھەر قانداق بىر مۇئمىن، مۇسۇلماننىڭكى ئۆزى، ئۆزىدە بار بولۇشقا مانا نېمە قىلىش كېرەك؟ ھەرىكەت قىلىش كېرەك. بۇنداق خىيال بىلەن، بۇنداق ئۇ ئارزۇ ئارمانلار دەپ مۇنداق ئويلاپ قويۇش بەڭگىنىڭ خىيالىدەك ئۇنداق بىلەن بولمايدۇ. ئۇنى ئەمەلىيەتتىچۇ قىلىش كېرەك. قىلغان ۋاقتىڭىزدا ئاندىن كېيىن بۇ نەرسە ئۇ ئادەم ۋۇجۇدقا كەلگەن بولسا، ۋۇجۇدتا بولغان بولسا، ئاندىن كېيىن بۇ ئاللانىڭكى مانا ياخشى كۆرگەنلىكىنىڭ ئالامىتى، بەلگىلىرى ئۇ ئادەمدە تېپىلىدۇ. تېپىلغاندىن كېيىن ئاللا ئۇ ئادەمنى نېمە قىلىدۇ ئاندىن؟ ياخشى كۆرىدۇ. بولمىسا كۆرمەيدۇ. بۇنىڭ ئۈچۈن ھەرىكەت قىلىشىمىز كېرەك، ئىشلەش كېرەك. مانا بۇ يەنە خىيالدەك، يەنە خىيال قىلىپ بۇنداق ياتساقچۇ بولمايدۇ. مانا بۇ بابنىڭكى ئۆزىدە ئاساسەن ئۈچ مەزمۇن ئۆز ئىچىگە ئالىدۇ. ئاللا تائالا مۇنداق دېدى: قل إن كنتم تحبون الله فاتبعوني يحببكم الله ويغفر لكم ذنوبكم والله غفور رحيم. دېسىلە، ئەي مۇھەممەد ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يا سىلە ئاللانى ياخشى كۆرسەڭلار، ئەگىشىڭلار سىلەر ماڭا دەڭلار. ئەگىشىڭلار سىلەر ماڭا دە، ئەي مۇھەممەد ئەلەيھىسسالام. مانا مۇشۇنداق ماڭا ئەگەشسەڭلار، سىلىنى ئاللا نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ ۋە سىلىنىڭكى گۇناھىڭلارنىچۇ ئەپۇچۇ قىلىدۇ، مەغپىرەت قىلىدۇ. ۋاللاھۇ غەپۇرۇر رەھىم دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بىز ئاللانى ياخشى كۆرمەكچى بولساق، ئاللانى ياخشى كۆرىدىغان ئالامەت نېمە ئىكەن؟ ئالامەت، بەلگە نېمە ئىكەن؟ شۇ ئاللانى ياخشى كۆرىدىغان بەلگىنىڭكى ئۆزى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭكى سۈننىتىگە نېمە قىلىش؟ ئەگىشىش. يەنى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى سۈننىتىگە بىز ئەگەشكەن بولساق، مانا بىزنىڭكى ئاللانى ياخشى كۆرگەنلىكىمىز، مانا ئاللا بىزنى نېمە قىلغانلىقىمىزچۇ، ياخشى كۆرگەنلىكىمىزچۇ بولىدۇ. ئۇنداق بولغاندىكىن، مەن ئاللانى ياخشى كۆردۈم، ۋاي ئاللا مېنىچۇ مۇنداق ياخشى كۆرىمەن دەپ ئۇ ھېسسىيات ئەمەس، قەلبىمىز خىيال ئەمەس. ئۇنىڭ ئۈچۈن ئەمەلىيەتتە پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن قانداق بىر، مانا، رىۋايەت، ھەدىس، سەھىھ، ئاشۇنداق بولغان بولسا، شۇ چاغنىڭكى ئۆزىدە بۇنىڭغا باش تارتماي، ئۇنىڭغىچۇ ئۆزى، ئۇنى ئۆزىنىڭكى ئەمەلىيىتىدە مۇجەسسەملەشتۈرىسىز. ئاندىن كېيىن بۇ نەرسىنىڭكى ئۆزى مەن ئاللانى ياخشى كۆرگەنلىكچۇ بولىدۇ. بولمىسىچۇ، مەن ئاللانى ياخشى كۆرىمەن، ئاللانى نېمىسى شۇ قىلىمەن دېگەننىڭ ئۆزى خام خىيال ئۇ. بۇ. مانا مۇشۇنداق قىلساڭلار، ئاللا ئۇنىڭدىكى مۇكاپات قانداق بولىدىكەن؟ ئاللا سىلىنى ياخشى كۆرىدىكەن. مانا ئاللا سىلىنى ياخشى كۆرىدىكەن دېدى. ئاللانى ياخشى كۆرىدىغان ئالامەت پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئەگىشىش. مانا ئەگەشسەك، ئاندىن كېيىن ئاللا بىزنى نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام سۈننىتىگە ئەگەشمەي، سۈننەت نېمىتى دەپ ھازىرقى قۇرئانچىلار، ساختىكارلارنىڭكى دېگەن گېپىگە ئاساسەن، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئۇنى قىلىپ قالساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە سۈننەت دېگەن نېمە، ھازىر ۋاقىت ئۆتۈپ كەتتى، ئانداق، مۇنداق دەپ، مانا ئاشۇ خەقنى مۇشۇنداق ئازدۇرۇش، مانا قىلىش ئارقىلىق ئادەمنىڭ ئۆزى ئاللانىچۇ ياخشى كۆرگەنلىكچۇ ئەمەس. ئەمدى ئۇنداق بولغاندىكىن بۇ ئايەتكە نېمە دەيدۇ؟ بىر ئادەم يەنە بىر ئادەمنى ياخشى كۆرسە، بۇ قەلبىنىڭكى ئۆزىدە مۇنداق ياخشى كۆردۈم دەپ قىلىپ قويۇشنىڭكى ئۆزى يېتەمدۇ؟ يەتمەيدۇ. مەسىلەن، بىر ئادەم يەنە بىر ئادەمنى ياخشى كۆرۈپ، سۆيۈپ قالغان بولسا، جەزمەن ئۇنىڭكى بىر شەكلى جەھەتتە، تاشقىرى جەھەتتە بىر ئىپادىسى بولىدۇ. ئۇ ئىپادە قاۋۇ؟ مانا ھېچ بولمىدى دېگەندە ئۇ ئادەم يوقلاپ بارىدۇ. مانا ھەدىيە بىر نەرسە ئەۋەتىدۇ. مانا كۆرۈشۈپ تۇرىدۇ، ئالاقە قىلىپ تۇرىدۇ، زىيارەت قىلىپ تۇرىدۇ. مانا بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن، ھە، ما ئادەم ئادەم ياخشى كۆرىدىكەن دەيمىز. بولمىسىچۇ، ئۇ خىيال دەيمىز ئۇنى. ماڭا ئۇ قۇرۇق گەپ دەيمىز. ئانداق بولغاندىن كېيىن بىز ھەممىمىز ئاللانى ياخشى كۆرمەكچى بولسۇن، كۆرمەكچى. ئانداق بولغاندىن كېيىن بۇنىڭغا قارىتا بىز قۇرئانغا، ھەدىسكە نېمە قىلىشىمىز، ئەگىشىشىمىز كېرەك. ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭغا نېمە دەيدۇ بۇلار؟ نېمە دەيدۇ مۇشۇلار؟ يەنە دېدى ئاللا تائالا، يا أيها الذين آمنوا من يرتد منكم عن دينه فسوف يأتي الله بقوم يحبهم ويحبونه أذلة على المؤمنين أعزة على الكافرين يجاهدون في سبيل الله ولا يخافون لومة لائم ذلك فضل الله يؤتيه من يشاء والله واسع عليم. ھەي مۇئمىنلار! ھەي مۇئمىنلار! بىر كىشىكى سىلىنىڭكى ئىچىڭدىن بولغان بىرەر بىر كىشى ئۆزىنىڭكى دىنىدىن يانسا، يەنى مۇرتەت بولۇپ كەتسە، يەنى ئۆزىنىڭ دىنى نېمە ئىكەن؟ ئىسلام دىن. ئىسلام دىنىدىن يېنىپ، مانا دىننىڭكى ئاشۇ توغرا ئىكەنلىكىنى، ھەق ئىكەنلىكىنى ئۇ ئادەم ئاڭلاپ، بىلىپ، چۈشىنىپ، مانا ئۇ ئادەمنىڭكى ئۆزى ئۆزىنىڭكى ئاشۇ دىنىدىن نېمە قىپتۇ؟ ئىسلام دىنىدىن، ئاللا بەرگەن نېمەتنىڭكى ئۆزىدىن تۈز كورلا قىلىپ ئۇنىڭدىن يانغان بولسا، قانداق قىلىدۇ ئۇنىڭ جازاسى؟ جەزمەن كەلتۈرىدۇ ئاللا تائالا يەنە بىر قومنى. بۇنى يوق قىلىۋەتىپ، ئاللا تائالا يەنە بىر قومنى ئەكەلىدىكى، مانا بۇنى ئاللا نېمە قىلىدۇ؟ ياخشى كۆرىدۇ. ئاللا ياخشى كۆرىدىغان يەنە بىر قومنى، يەنە بىر كىشىلەرنى ئەكېلىدۇ. ۋە بۇلار ئاللانىمۇ ياخشى كۆرىدىغان. ئاللا ئۇلىنى، ئۇلارمۇ بۇلىنى ياخشى كۆرىدىغان يەنە بىر قومنى نېمە قىلىدۇ؟ ئاللا بۇنىڭ ئۈچۈن ئەكېلىدۇ. مانا بۇ قوم، مانا ئەكەلگەن قوم شۇنداق قومكى، مۇئمىنلارغا نېمە ئۇ؟ ناھايىتى كەمتەر. مۇئمىنلارغا ئۇنداق كىبىر، مۇتەكەببىر، ۋاي مەن سەن دېمەيدىغان. مانا بىر-بىرسى كۆرگەن ۋاقتى ئۆزىدە ناھايىتى تەزىم قىلىپ، ھۆرمەتلەپ، ئۇلۇغلاپ، بىر-بىرسىنى ئاشۇنداق قىلىدىغان. مانا بىر-بىرسىگە ناھايىتى كەمتەر. مانا مۇشۇنداق قوم ئۇ دەيدۇ. مانا ئۇلار نېمىگە؟ كاپىرلارغا ناھايىتى نېمە؟ قاتتىق قوم. كاپىرلارنىڭ ئۈستىدە ھەر قانداق جەھەتتە غالىب كېلىدۇ. سۆزدە، ھەرىكەتتە، ھەر قانداق جەھەتتە ئۈستۈن تۇرىدۇ. ئۈستۈن تۇرۇپ، كاپىرنىڭ قارشى كەلگەن ۋاقىتتا ئېگىلىپ ئۇنداق ئەمەس. كاپىرنىڭ ئالدىغا كەلگەن ۋاقىتتا ھەر قانداق ۋاقىتتا ئۈستۈن، مانا ھەممە تەرەپتە ئۈستۈن تۇرىدىغان، مانا مۇشۇنداق بىر قومنى نېمە قىلدى؟ ئاللا تائالا ئەكېلىدۇ. مانا بۇلارنىڭكى ئالاھىدىلىكى، يەنە بىر ئالاھىدىلىكى، ئاللا يولىدا جىھاد قىلىدۇ. مانا بۇ بىر ئالاھىدىلىك. مانا بۇلار، مانا بۇ ھېچقانداق بىر تەنقىد قىلغۇچىدىن قورقمايدۇ. مانا ئاللا يولىدا جىھاد قىلىدىغان، ئاللا يولىدا ھەرىكەت قىلىدىغان، ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى قىلىدىغان جەھەتتە، مانا بۇ ھېچقانداق بىر ئادەمنىڭكى تەنقىدلىشى ياكى ئۇنى توسۇشى ياكى ئۇنى خارلىشى، ھەر قانداق مۇنداق بىر كەمسىتىپ ئۇنداق قىلىشىدىن ھېچقانداق ھالدا قورقمايدۇ. قورقماي، مەن ئاللا ئۈچۈن قىلىمەن دەپ، مانا مۇشۇ ئۈچۈن نېمە قىلىدۇ؟ ئۇلار ھەرىكەتچۇ قىلىدۇ. ذلك فضل الله يؤتيه من يشاء. مانا مۇشۇنداق قىلىش، مانا مۇشۇنداق قىلىش ئاللانىڭكى بىر پەزلى، بۇ پەزلىنىڭ ئۆزىنى ئاللا خالىغان كىشىگە بېرىدۇ. ھەممىسى ئۈچۈن بەرمەيدۇ. كىمگە خالىغان بولسا، كىمنى تاللىغان بولسا، ئاللا ئۆزىگە بېرىدىغان ئاللانىڭكى ئالاھىدە ئىنئامى ۋە پەزلى ۋە ئېھسانى. بۇ ئالاھىدە نېمە ئۇ؟ ئىمتىياز. مۇشۇنداق، مانا ئاللانى ياخشى كۆرىدىغان، ئاللا ئۇلارنى ياخشى كۆرىدىغان، مانا مۆمىنلار ئۆز ئىچىدە بىر-بىرسىگە مېھرىبان، مېھىر-مۇھەببەت، كەمتەر، كاپىرلار كەلگەن ۋاقىتتا ناھايىتى قاتتىق قول، ئۇنى ھەر قانداق چاغنىڭ ئۆزىدە ئۇنى قاتتىق مۇئامىلە قىلىدىغان ۋە شۇنىڭدەك ئاللا يولىدا داۋاملىق جىھاد قىلىدىغان، مانا ھەر قانداق بىر ئىشتا، مانا بۇ ھېچقانداق بىر ئادەم قورقمايدىغان مۇنداق بىر ئىشنى قىلىشتىكى ئۆزى، مانا ھەممە ئادەمگە بەرمەي، ئاللا ئۆزى خالىغان كىشىگە چوپ بېرىدۇ. بۇ بىر ئىمتىياز، بۇ بىر ئىنئام، بۇ بىر نېمە ئۇ؟ نېمەت. ئۇنداق بولغاندىكىن، سىلەر دىننىڭ نېمىسى ئەسلى شۇنداقتى. ئەمما سىلەر بۇنىڭغا ئۇنىماي، مانا ئۇنىڭغا ئۇنىماي، ئۇنىڭغا مۇرتەت بولۇپ مۇشۇنداق قىلساڭلار، ئاللا مۇشۇنداق بىر قەۋمنى نېمە قىلىدۇ؟ ئەكېلىدۇ دەيدۇ. يەنى دېمەك، مانا بۇ ئاللا تائالا مانا ياخشى كۆرىدىغان، ئاللامۇ، ئىنسانلارمۇ ئۇلارنى ياخشى كۆرىدىغان بىر قەۋم نېمە ئىكەن؟ قانداق قەۋم ئىكەن؟ ئۇنىڭ ئالامىتى، بەلگىسى نېمە ئىكەن؟ مۆمىنلار بىر-بىرسىدىن نېمە بولۇش؟ كەمتەر بولۇش. ھەرگىز كىبىر يوق. مېھىر-مۇھەببەت. مۇشتاقچۇ ئاكا-ئۇكا، قېرىنداشچۇ بولۇش. ئىككىنچىسى، كاپىرلارغا ناھايىتى قاتتىق قول بولۇش. ئەشىدداء ئەلەل كۇففار، ما يەردە ئەئىززەتەن ئەلەل كافىرىن. كاپىرنىڭ ئۈستىدە ھەر قانداق ئىشنى غەلىبە قىلىدىغان، قورقماي ئەمەلگە ئاشۇرىدىغان. ئۈچىنچىسى، جىھاد قىلىدىغان. تۆتىنچىسى، ئاللادىن باشقا ھېچقانداق كىشى قورقمايدىغان بىر نېمە ئۇ بەلگە. مانا مۇشۇ بەلگىنىڭ ئۆزى بولۇشنىڭكى ئۆزى، بۇ نېمە دېگەن گەپكەن؟ ئاللا ئۇ كىشىنى ياخشى كۆرىدۇ دېگەن بەلگە ئىكەن. مانا بۇ بەلگە بىزدە بولسا، ئاللا بىزنى ياخشى كۆرىدىكەن. ئۇنداق بولغاندىكىن ئاللا ياخشى كۆرىدۇ دېگەن گەپ، ئاللا نېمە قىلدى ئۇنىڭغا؟ ياردەم قىلدى ۋە ئىگە چىقتى، ئىشىنى چوپ قىلىپ بەردى دېگەن گەپ. بىز مۇشۇ ئىمتىيازغا ئېرىشىش ئۈچۈن مانا قانداق قىلىشىمىز كېرەك؟ مانا تۆۋەنكى سۈپەتلەرنىڭكى ئۆزىنى بىز ئاشۇ ھالەتتە ئۆزىمىزگە مۇجەسسەملەشتۈرسەك، ئاندىن كېيىن ئاللا بىزنى ياخشى كۆرۈپ، شۇ ئارقىلىق ئاللا بىزگە ياردەم قىلىپ، بۇنداق بىر ئېغىر كۈنلەرنىڭ ئۆزىدىن بىزنى نېمە قىلىدۇ؟ قۇتۇلدۇرالايدۇ. قۇتۇلدۇرىدۇ. بولمىسا شۇ يوق. مەن ئەڭ مۇھىمى، ئۆز ئىچىمىزدە بىر-بىرسىگە مېھىر-مۇھەببەت، كەمتەر بولۇش. بۇ بەك نېمە ئۇ؟ بىزدە بارمۇ؟ يەنە بىرسى، ئۆز ئىچىمىزدە بىر-بىرسىنى ياخشى كۆرۈش. بىز بىرسى ئاداۋەت، كىچىككىنە بىر دۈشمەنلىك بىلەن مۇئامىلە ھەرىكەت قىلىدىغان ئاشۇنداق بىر نېمىلەر بار، تۇيغۇلار بار. ئەمما جىھاد بولسا، جىھادنىڭ ئۆزىنىڭ ھەقىقىتىنى بىلدۇقمۇ؟ قىلدۇقمۇ؟ بۇ ئەمدى. ئەمدى ئايەت بۇ. مانا ئايەتتە، مانا ئاللا تائالانىڭكى بىر بەندىنى ياخشى كۆرىدىغانلىقى نېمىسى چىقتى. مانا ئايەتلەرنىڭ ئۆزىدە بىر قانچە ئالامەتلەرنى شۇ دېدى. ئانداق بولغاندىكىن بىز مۇشۇ ئالامەتلەرنى قىلساق، بەلگىلەرنى قىلساق، ئۇ چاغنىڭ ئۆزىدە بىز ئاللانى ياخشى كۆردۈم دېگەن گەپنىڭكى ئۆزى بۇ چاغ توغرىچۇ بولغان بولىدۇ. ئەمدى ھەدىسكە كەلسەك، ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. دېدى ئەبۇ ھۇرەيرە. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. جەزمەن ئاللا تائالا دېدى. يەنى ھەدىس قۇدسىي. بىر ئادەمكى دۈشمەن كۆرسە، ئۇ ئادەم مەن ئۈچۈن بولغان بىر ۋەلىنى نېمە قىپتۇ؟ دۈشمەن كۆرۈپتۇ. مېنىڭ ئۈچۈن، يەنى ئۇ ۋەلى پەقەت مېنىڭكى ئەمر پەرمانلىرىمنى قىلىدىغان، ماڭا يېقىن، مېنىڭ ئەمرىم نېمە دېسە شۇ بويىچە قىلىدىغان، مەن ئۈچۈن بولغان بىر نېمە ئىكەن، ئۇ ۋەلى ئىكەن. شۇ ۋەلىنىڭكى ئۆزىنى بۇ ئادەم نېمە قىپتۇ؟ دۈشمەن كۆرۈپتۇ، ئۆچ كۆرۈپتۇ. دۈشمەن كۆرۈپ، ئاشتاق مېنىڭ دۈشمىنىم بۇ، دەپ ئاشتاق قىلغان بولسا، جەزمەن مەن ئېلان قىلىمەن شۇ ئادەمگە ئۇرۇشنى. مەن ئۇنىڭغا نېمە قىلىمەن؟ ئۇرۇشنى ئېلان قىلىپ، مەن ئۇنىڭغا جازالايمەن. ئۇنىچۇ ئازابلايمەن. مۇنداق قىلىمەن. ئەمدى خوش، ئانداق بولغاندىن كېيىن ۋەلى دېگەن نېمە؟ ئەسلى ۋەلىيە يەلى دەيدۇ، يەنى يېقىنلىق دېگەن، مانا بۇ مەنىنى بىلدۈرىدۇ. بۇ يەردە يېقىنلىق دېگەن نېمە؟ ھەم شەرئىي مەنىدە ۋەلى دېگەن. ۋەلى دېگەن ئاللانىڭكى ئەمر پەرمانلىرىنى ھەممىنى نېمە قىلىدۇ؟ ئۇ ئادەم كۈچ يەتكەن قەدەرچۇ قىلىدۇ. يەنى ھەممىنى قىلىدۇ. ياندۇرغان ئىشنىڭكى ھەممىسىدىن بۇ ئادەملەرنىڭكى ئۆزى نېمە قىلىدۇ؟ ئۇنىڭدا مانا شۇ، ئۇنىچۇ يانىدۇ. مانا ئاللا ياخشى كۆرگەن ئادەمنى دوست تۇتىدۇ. دۈشمەننىچۇ دۈشمەن تۇتىدۇ. مانا مۇشۇنداق بولغان بولسا، بۇ كىشىنىڭكى ئۆزى نېمە بولىدۇ؟ ۋەلى بولىدۇ، ئەۋلىيا بولىدۇ. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىم دېگەندەك، مانا ئاللانىڭكى ئەۋلىيالىرى كىم؟ مانا مۇئمىن بولغان، ناماز ئوقۇغان، ياخشى ئىش قىلغان، ساپ مۇئمىن، ھەقىقىي تەقۋا بولغان كىشىلەر. مانا ئايەت مەزمۇنى بۇ. مانا مۇشۇلارنىڭكى ھەممىسى نېمە؟ ئاللانىڭكى نېمىسى ئۇ؟ ۋەلىسى بولىدۇ. مەيلى ئەر بولسۇن، مەيلى ئايال بولسۇن، مۇشۇ سۈپەتكە چۈشكەن بولسا، مانا بۇ نېمە ئۇ؟ ئاللانىڭكى ۋەلىسى. ۋەلىسى بولغان بولغاندىكىن، ۋەلى دېگەنچۇ مۇشۇ. ئانداق بولغاندىكىن بۇ ۋەلىنىڭكى ئۆزىنى بىر ئادەم دۈشمەن كۆرۈپتۇ. مانا ئۇ كىم بولۇشىدىن قەتئىينەزەر. دۈشمەن بولغان بولسا، كۆرگەن بولسا، ئاللا ئۇنىڭغا نېمە قىلىدۇ؟ ئۇرۇش ئېلان قىلىدۇ. يەنى ئۇرۇش ئېلان قىلىدۇ دېگەن ئۇنىڭ بىلەن دۈشمەنلىشىدۇ. دۈشمەنلەشكەندىن كېيىن ئۇ خەلقنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ھەر خىل شەكىلدە ئۇنىچۇ ئازابلايدۇ. بۇ ئىنتىقام ئېلىپ بېرىدۇ ئۇنىڭدىن. بۇ دۇنيادا بولمىسىمۇ، ئۇ دۇنيادا. مۇشۇنداق نېمە قىلىپ بېرىدىغان گەپ؟ ئىنتىقامچۇ ئېلىپ بېرىدىغان گەپ. ۋە يېقىنلىشالمايدۇ دەيدۇ پەيغەمبەر، ئاللا تائالا ماڭا. مېنىڭكى بەندەم ھېچقانداق بىر شەي بىلەن ماڭا نېمە قىلالمايدۇ، يېقىنلىشالمايدۇ. كى ئۇ سۆيۈملۈكرەك ئىدى ماڭا، ئاندا، ماڭا سۆيۈملۈكرەك بولغان بىر نەرسە بىلەن ماڭا ھېچقانداق بىر يېقىنلىشالمايدۇ. ئانداق بىر نەرسىنىكى پەرز قىلدىم مەن ئۇنى شۇ بەندىگە. مانا مەن پەرز قىلغان بىر نەچچە ئەھكام، بىر نەرسە تەلىماتلار بار. مانا شۇنىڭدىنمۇ ئۆتە، مانا شۇنىڭدىنمۇ ئۆتە باشقا بىر نەرسە قىلىش ئارقىلىق بۇ بەندە ماڭىچۇ يېقىنلىشالمايدۇ. مەن پەرز قىلغان نەرسىنى ئۇ ئادەم ئۆزى ئەمەل بىرىنچى بولۇپ بۇنى ئىجرا قىلغان بولسا، ئاندىن بۇ ئادەم ماڭا نېمە قىلالايدۇ؟ شۇنىڭ بىلەنچۇ يېقىنلىشالايدۇ. ئۇ قاۋۇ پەرز قىلغان نەرسە، مانا ناماز، زاكات، ھەج، روزا ۋە ئۇنىڭدىن باشقا جىھاد ۋە ئۇنىڭدىن باشقا مانا راستچىل بولۇش دېگەنلىدەك، مانا ئەخلاقلىق بولۇش، مانا ئوبدان بولۇش، جىھاد قىلىش، بىكار تۇرماي ھەرىكەت قىلىش، ئۆزىنىڭكى ئىشىنى چوق قىلىش دېگەنلىدەك، مانا مۇشۇ نېمە، ئۆزىنىڭكى يېمەك ئىچمەكنىڭكى ئۆزىنى ھالالدىن تېپىش دېگەنلىدەك مۇشۇنداق نېمىلەر بار، پەرزلەرچۇ بار. مانا قۇرئانى كەرىم، ھەدىس رەسۇلۇللا پەرز قىلغان. مانا مۇشۇ نەرسىنى قىلساق، ئاندىكى بۇ ئادەمنىڭكى ئۆزى ئاللاغا نېمە قىلغان بولىدۇ؟ يېقىنلاشقانچۇ بولىدۇ. شۇنداق يېقىنلاشتىما؟ شۇنداق يېقىنلاشتى. ئەمما پەرز بولمىغان، پەرزنى تاشلىۋېتىش ئارقىلىق، پەرزنى تاشلىۋېتىش ئارقىلىق باشقا بىر ئەمەللەرنى قىلىش بىلەن ئاللاغا يېقىنلىشالمايدۇ. يېقىنلىشالمايدۇ. ئانداق بولغاندىكىن دەيدۇ ئەمدى. ھەمىشە بولىدۇ مېنىڭ بەندەم، ماڭا مەنسۇپ بولغان بەندەم يېقىنلىشىدۇ ماڭا نەپلى ئىبادەت بىلەن. ئەمدى، پەرزنى قىلىش ئارقىلىق بۇ ئادەمنىڭ ئۆزى ماڭا يېقىنلىشىۋالدى. يەنى بىر دەرىجە يېقىنلاشتى. ئەمما تېخىمۇ يېقىنلىشىش ئۈچۈن ئۇ بەندەم قانداق قىلىدۇ؟ مەن پەرزدىن باشقا بولغان ئەمەللەرنى داۋاملىق قىلىش ئارقىلىق بۇ ئادەم ماڭا نېمە قىلىدۇ؟ شۇ قىلغان ئەمىلىگە قارىتا ماڭا يېقىنلىشىدۇ. مۇنداق ئىش ئەمدى. مانا، ھەتتاكى پەرز ئەمەللەرنى ھەم ئۇنىڭدىن باشقا نەپلەر ۋە ئۇنىڭدىن باشقا مۇشۇنداق سۈننەت ئەمەللەرنى قىلىۋېرىپ، قىلىپ ماڭا يېقىنلىشىپ، قانداق قىلىمەن ئاندىن كېيىن؟ بۇ ئادەمنى مەن ئۇنىڭ ئۈچۈن ياخشى كۆرۈپ قالىمەن. ياخشى كۆرىمەن دەيدۇ. ماڭا يېقىنلىشىۋەرگەندىن كېيىن كۆزگە يېقىن، كۆڭۈلگە يېقىن دەپ، مەن داۋاملىق ئاشۇنداق قىلىۋەرگەندىن كېيىن مەن ئۇ ئادەمنى، مەن ئۇنى نېمە قىلىمەن؟ سۆيۈپچۇ قالىمەن، سۆيىمەن. قاچانكى مەن ئۇ ئادەمنى ياخشى كۆرسەم، ياخشى كۆرسەم، بولىمەن ئۇ ئادەمنىڭكى ئاڭلايدىغان قۇلىقى بولىمەن. ۋە ئۇ ئادەمنىڭكى كۆرىدىغان كۆزى بولىمەن. ۋە ئۇ ئادەمنىڭكى تۇتىدىغان قولى بولىمەن. ۋە ئۇ ئادەمنىڭكى ماڭىدىغان پۇتىچۇ بولىمەن. دەيدۇ. يەنى پەرز ئەمەللەرنى قىلىش ئارقىلىق ماڭا يېقىن بولغان بولسا، نەپلى ئىبادەتنى قىلىش ئارقىلىق بۇ ئادەم ماڭا يېقىنلىشىۋېرىپ، شۇنداق يېقىنلىشىدۇكى، بۇ ئادەمنىڭكى ئاش كۆرگەن كۆزى بولۇپ، كۆزى نېمە قىلغان بولسا، دەرھاللا ھارامنى كۆرسەتمەي، ھالالنى كۆرسىتىدىغان ئىمكان ھەممىنى يارىتىپ بېرىپ، مەن ئاش كۆزۈم گويا ئاشۇ مەن كۆرگەندەك، ھەممە نەرسە ئىبرەتلىك، خاتامۇ ھارام، ھالالنى ئاش كۆرىدىغان، ھەم تۇتىدىغان ۋاقتىمىزدا، ھەم ماڭىدىغان ۋاقتىمىزدا ئاش ھالەتتە شۇ بولۇپ كېتىدۇ بۇ ئادەم. بولۇپ كېتىپ، ئاپتوماتىك ھالەتتە ئاشۇ ئىلھام، ئاشۇ مەنىۋى تەرىپىدىن كېلىپ، بۇ ئادەم مانا ئاپتوماتىك ھالدا ياخشى ماڭىدىغان، ياخشى يەرگە، مېنى ياخشى يەرنى تۇتىدىغان، ياخشى يەرنى شۇ، مېنى گەپ قىلىدىغان، يا ئاغزى بولىمەنكى، ياخشى گەپلەر چىقىدىغان، ھېكمەتلىك گەپلەر چىقىدىغان. مېنى قالغان ۋاقتىمىز پەقەت ئاشۇ ھالال، دۇرۇس بولغان ۋە ئىبرەت ئېلىش ۋە ئىماننى كۈچلەندۈرىدىغان ۋە كائىناتنىڭكى بەزى مۆجىزىسىگە ھەممىسىگە قاراش ئارقىلىق مۇشۇنداق قىلىدىغان بىر ئادەمچۇ بولىدۇ بۇ ئادەم دەيدۇ. يېقىنلىشىۋېرىپ، يېقىنلىشىۋېرىپ، مانا ئاشۇ شۇنداق قولنى كۆتەرگەن دۇئاسى ئىجابەت بولۇپ كېتىدىغان، مانا مۇشۇنداقچۇ بولىدۇ دەيدۇ. يەنى ئاللاغا يېقىنلىشىشنىڭكى بەلگىسى نېمىكەن؟ بۇ ھەدىسكە ئاساسەن ئالامىتى، ئاللا پەرز قىلغان ئەمەللەرنى بىرىنچى بولۇپ قىلىش. ئۇنىڭ ئۈچۈن بىزگە نىسبەتەن پەرز بولغان ئەمەللەرنى بىلىش بەك مۇھىم. پەرزنىڭكى ئىچىدە پەرز ئەين ۋە پەرز كىپايە دېگەن ئەمەللەر بار. پەرز كىپايە دېگەن، مانا ھەممىمىزگە مەلۇم، ھەم پەرز ئەين دېگەن نېمە. بۇنىڭ ئىچىدىكى يەنە پەرز ئەيننىڭ ئەڭ مۇھىم بولغان پەرز ئەينىچۇ بار. بۇ قاۋۇ، مانا دىننىڭكى ئىمانىي تەرىپىدىكى بۇنىچۇ چۈشەن بىلىش، ئوقۇش ۋە ئۇنىچۇ ئاڭلىق دەرىجىدە بىلىش. بۇنى چۈشىنىش كېرەك. بۇنى بىلىش كېرەك. ئاندىن كېيىن بۇنىڭ ئۈچۈن ئەمەلچۇ قىلىش كېرەك. مانا بۇ بىرىنچى بولۇپ ئاللانىڭ بار بىر ئىكەنلىكىنى، ئاللا كىم، قانداق زات، ئۇنىڭدىن كېيىن ئاللانىڭ سۈپەتلىرى، قىلىقلىرى، ھەممىنى شۇ بىلىش. ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پۈتۈنلەي مۇشۇنى بىلىپ بولغاندىن كېيىن، مانا توغرا بىر شەكىلدە، ئۇنىڭدىن كېيىن، ئاندىن كېيىن پەرىشتە، كىتاب، پەيغەمبەر، ئۆلگەندىن كېيىن تىرىلىش دېگەندەك تەقدىر ۋە نېمە، قەدەرنىڭكى قانداق ئىكەنلىكىنى بىلىشتەك مۇشۇنداق نەرسىنى نېمە قىلىشىمىز كېرەك؟ بىلىشىمىز كېرەك. ئاندىن كېيىن بۇ پەرز ئەينچۇ بولغان بولىدۇ. مانا بۇ پەرز ئەيننىڭ پەرز ئەينى بار. مانا بۇ ھازىرقى كۈندە بولۇپمۇ پىكرىي تەرەپتە بولغان، مۇشۇ تەرەپتىكى پەرزلەرچۇ بار. بۇ پىكىر قاۋۇ. مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ مانا ئىمان ئېيتتىم دەپ، بۇ ئادەمنىڭكى قىلىۋاتقان ئىشى باشقا. باشقا ئىدېئولوگىيە، باشقا تەرەپتىكى ئىنسانلارنىڭ كەينىگە ماڭىدىغان، شۇنىڭكى پىكرى بىلەن ھەمداش بولۇپ قالغان ئىشنىڭكى ئاشتاق بولغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئۆزى پەرز ئەين بولغان پەرزنىچۇ قىلمىغان بولىدۇ، ئۇنىڭغا قارشى زىت ئىشنىچۇ، دۈشمەنلىك ئىشنى، يەنى ئاللا دۈشمەن كۆرىدىغان ئىشنىچۇ قىلغان بولىدۇ. يەنى بىر ئادەمنىڭ ئۆزى، مەن مۇئمىن، مۇسۇلمان دەپ تۇرۇپ ئىدېئولوگىيە، چۈنكى بۇ دەۋرنىڭ ئۆزىدە بىزنىڭكى زىنا قىلدى ھارام، ھاراق ھەممىمىز بىلىمىز. ھازىرقى ئەڭ مۇھىم بولۇۋاتقان بىر گۇناھ مەسىلىسى بار. بۇ ئادەمنىڭ ئۆزى بىلمەيۋاتقان، يا بىلسىمۇ غەپلەت قىلىۋاتقان، يا سەل قاراۋاتقان. ئۇ قاۋۇم. ئۇ ئىسلام دىنىمىزدىن ئىبارەت بولغان، مانا بۇ دىننىڭكى ئۆزىنى، يەنى قۇرئان ھەدىسنىڭ ئۆزىنى ئىئلا كەلىمەتۇللا دەپ مۇشۇ ئىدىيەدە تۇرۇش، شۇ بويىچە ھەرىكەتتە تۇرۇش، شۇلارنىڭكى سېپىدە تۇرۇش. بۇ ئەڭ مۇھىم. شۇنىڭكى تەرىپىدە تۇرۇش. ئۇنىڭ ئۈچۈن ئۇ قاۋۇ بىزنىڭكى ئەھلى سۈننە ۋەل جامائەنى ئاساس قىلغان، مانا ئۆلىمالىرىمىزنى ئاساس قىلغان بىر نېمە، جامائەت شەكلىدىكى بىر خىل تەرەپ بار. بۇ تەرەپتىچۇ تۇرۇش. مىدىر-سىدىر قىلماي، مەيدانىمىز ئېنىقچۇ بولۇش. مانا بۇ ھازىرقى دەۋرنىڭ ئۆزىدە بىر مىكروب. بۇ ئەمدى مەنىۋى تەرەپتە بولغان، كۆزىمىز كۆرمەيدىغان مىكروب. مۇشۇنداق زەھەر نەرسە بار. بۇنىڭغا قارشى قانداق قىلىدۇ؟ ھەممە ئادەم بىر ئىشنى قىلىۋاتىدۇ زادى، ۋەتەن، مىللەت دەپ. ئەمما ئىدىيىسىچۇ باشقا. بۇ ئىدىيىسى رەسمىي ئېنىقچۇ، ناھايىتى كەسكىن ھالەت بىلىشىمىز كېرەك. ئۇنداق شىر-شىر بولۇپ قالسا بولمايدۇ. شۇ مەيدانىمىز ئېنىق بولۇشى كېرەك. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن بىزچۇ ئۇ دۇنيا، بۇ دۇنيا نېمە قىلىمىز، ئۇ چاغىمىزدا ھەقنىڭ ئۈستىدە ھەم پايدا ئالىمىز. بۇ بەك نېمە ئۇ؟ مۇھىم. مانا مۇشۇنىچۇ بىلىشىمىزچۇ پەرز. ئۇ چاغنىڭ ئۆزىدە ھازىر مانا مۇسۇلمانلارنىڭكى ئۆزى شۇ ۋاقىتتىكى ئۆزىدە مۇشۇنداق بىر پىكىر بولمىغانلىقى ئۈچۈن، مانا شۇ ئەسكى ئادەملەر مانا مۇشۇنداق ئىشلاردىن ئۇلار پايدىلىنىپ، شەكلىي جەھەتتە مۇسۇلمانلارنىڭكى قىلىقىنى، ناماز ئوقۇپ قويۇپ، ساقال قويۇپ قويۇپ، ئۇزۇن چاپاننى كىيىپ قويۇپ، سالام ئەلەيكۇم دەپ قويۇپ، شۇ ئارقىلىق ئاندىن كېيىن مۇسۇلمانلارنى ئالداپ، مانا قان تۆكۈپ، قان بېرىۋاتقان ھەممىسى ئاللانىڭ يولىدا دەپ جىھاد قىلىۋاتقانلار شۇ. شۇنىڭدىن پايدىلىنىپ ئاشۇنداق قىلىپ قاتقان ئاشۇنداق ئىنسانلار بولغانلىقى ئۈچۈن، شۇڭا بۇ ئىشنىڭكى ھەممىسى دېگەندەك ھازىر مانا مۇسۇلمانلارنىڭ قولىدىن چىقىپ كېتىپ، ھازىر ئۇ ئىشنىڭكى ئاساسى نېمىنىڭ ئۈستىگە ئۆتۈپ كەتتى؟ كاپىرنىڭ قولىغا ئۆتۈپ كەتتى. مانا بۇ كاپىر مانا ئۆتۈپ كېتىشنىڭ سەۋەبى، مانا مۇشۇ ئىدېئولوگىيە، مۇشۇ چۈشەنچە بولمىغانلىقى ئۈچۈن. پەقەت نېمە دەيدۇ؟ دىن دېگەن ناماز. مۇشۇنى قىلساق بولدى، ھالال ھارامنى مۇشۇنداق قىلساق، زىنا قىلمىساق، ھا، توغرا. ئەمما ئۇ بىرسى بارتى. ئۇنى شۇ قىلمىدۇق بۇ تەرەپتە. بۇ بەك نېمە ھازىر بىز نىسبەتەن مۇشۇنى ئېنىق ھالەتتە شۇ بىلىشىمىز بەك مۇھىم. مانا بۇ توغرىدا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى جىق ھەدىسلەردە ئوقۇدۇق. ئەمدى ئەگەر سورىسا دەيدۇ، ئۇ كىشى ماڭا دەيدۇ، ئاللا تائالا، مەندىن سورىسا مۇشۇنداق كىشى، مەن ئۇنى بېرىۋاتىمەن دەيدۇ. ۋە ئەگەر ئۇ كىشى مەندىن پانا تەلەپ قىپتۇ، يا ئاللا، مانىڭ يامانلىقىدىن مېنى ساقلىسىلا دەپ ئاشۇنداق دۇئا قىلغان بولسا، مەن جەزمەن ئۇ ئادەمنى ئۇنىڭدىن ساقلايمەن. مەن مۇشۇنداق كىشى بۇ. مۇشۇنداق بولۇپ كېتىدۇ بۇ ئادەم، دەيدۇ ئەمدى. يەنى دېمەك، بىز ئاللاغا ياخشى، ئاللا بىزنى ياخشى كۆرسۇن. دېسەك، مانا مۇشۇنداق بولساق، بىرىنچى پەرزنى، ھەم ھازىر دېگىنىمىزدەك پەرز ئەينىنى ئەڭ مۇھىم. مانا بۇنىچۇ بىلىشىمىز كېرەك. ئۇنىڭدىن كېيىن قالغان زىكىر، تەسبىھ، ھەر خىل نەپلى ئىبادەت بار. مانا بۇنى سەل قارايدىغان ئىشىمىز بار. بۇ زادى نېمە ئەمەس، ئۇ ئوبدانچۇ ئەمەس. بىز مۇشۇنداق نەپلى ئىبادەتنى قىلىپ، زىكىر، تەسبىھ قىلماي مۇشۇ ھالەتتە بولساق، قىلغان دۇئايىمىز ئاپتوماتىك ھالەتتە مۇشۇنداق مانا ئىجابەت بولسا، بىزنىڭ كۈنىمىز بۇنداق ھالەتچۇ قالمايدۇ. بىز پەرز ئىبادەتنىڭكى ئۆزىنى توغرا قىلىش بىلەن بىرلىكتە، ئاندىن كېيىن ئۇنىڭكى سۈننەت، نەپلە ۋە زىكىر، تەسبىھتىن ئىبارەت بولغان بۇ نەرسە قەتئىي قىلىشىمىز كېرەك، روھىيىتىمىزنى پاكىزلىشىمىز كېرەك. ئەمدى بۇ گەپنى دېيىشىمىزنىڭكى ئۆزىدە، بىر ئادەمنىڭكى ئۆزى ناماز ئوقۇپ، زاكات بەردىم دەپ، ھەتتاكى ئەھلى ئىلمى دەپ قاراۋاتقان ئىنسانلارنىڭكى ئۆزىمۇ ئۆزىنىڭكى بۇ چۈشەنچىسىگە ئاساسەن بۇنى بىلەلمەي، يەنى باشقا بىر ئادەمنىڭكى ئارقىدا كېتىپ بارغان ئىدېئولوگىيە تەرەپتە قۇرئان ھەدىسنى دېمەيۋاتقان، مانا بۇنىڭكى ئاساس مەقسىتى باشقا بىر شەكىلدىكى بىر داۋا دەپ ئاشۇنداق كېتىپ بارغان ئادەمنى كەينىدە كېتىپ بارغانلىقىنى كۆرۈۋاتىمىز. بۇ نېمە؟ ئۇ ئەڭ چوڭ خاتا. بۇ ھەدىسنى ئىمام بۇخارىي رىۋايەت قىلدى. ئازەنتۇھۇنىڭكى مەنىسى ئەئلەمتۇھۇ بىئەننى مۇھارىبۇن لەھۇ دېگەن گەپ. يەنى ئېلان قىلىمەن ئۇ ئادەم ئۇرۇشنى دېگەن گەپ. يەنى ئېلان قىلىمەن ئۇ ئادەمگە شۇنىڭكى جەزمەن ئۇنىڭغا مەن ئۇرۇش كۈتىدۇ. مەن ئۇنىڭغا جەزمەن ئۇرۇش ئېلان قىلىمەن. ئۇرۇش ئېلان قىلغان گەپ، ئۇنى جازالايمەن، ئۇنى چوڭ خارلايمەن دېگەن شۇ گەپ بولىدۇ. ئانداق بولغاندىن كېيىن ئىسلام دىنىمىز بار. مانا بۇ ھەقىقىي مۇئمىن، مۇسۇلمان بولغان كىشىنىڭ كۆزى ئەۋلىيا بولغان بولغاندىكىن، بۇنىڭغا قارشى ھەر قانداق تەرەپتە ئۇنى ھاقارەتلەش، كەمسىتىش، ئۇنى مانا مازاق قىلىش ۋە ئۇنى پەس كۆرۈشتىن ئىبارەت بولغان ئۆچمەنلىك قىلىپ قالغان بولسا، بۇ ئەڭ ئېغىر جىنايەت بولىدۇ. بۇنىڭكى جازاسىنى بۇ دۇنيادا تارتمىغان بولسا، تارتماي قېلىپ قالغان بولسىمۇ، ئاخىرەت جەزمەن تارتىدۇ. بۇنداق بىر ئىشنى نېمىسى ساقلىنىشىمىز كېرەك. چۈنكى بۇ ئىسلام دىنىمىزنىڭ نېمىسى ئۇ؟ شوئارى. ومن يعظم شعائر الله فإنها من تقوى القلوب. بۇ ئەمدى. ئاللا تائالانىڭكى ئىستىئازەنى دېگەن رىۋايەت قىلدى با بىلەن ۋە رىۋايەت قىلدى نۇن بىلەن. دەيدۇ ئەمدى. ئىستىئازەنى دەپ با بىلەن ۋە نۇن بىلەن ئىستىئازەنى دەپ، ئىستىئازە بى دەپ رىۋايەت قىلىنىپتۇ ۋە ئىستىئازەنى دەپ مۇنداقمۇچۇ رىۋايەتچۇ قىلىنىپتۇ. ئىستىئازە بى دېما ھەم ئىستىئازەنى دەپمۇ. يەنى مەن بىلەن ھەم مەندىن دېگەن ھەر ئىككىلىسى شۇ. يەنە ئىككىنچى ھەدىس. يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا ئەنھۇدىن رىۋايەت قىلىندى. مانا دېدى ئەبۇ ھۇرەيرە، قاچانكى، پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، قاچانكى ياخشى كۆرسە ئاللا تائالا بىر بەندىنى، ياخشى كۆرگەن بولسا، مانا قىچىرىدۇ ئۇ، ئاللا جىبرىلنى قىچىرىدۇ. ئەمدى ئاللا بىر بەندىنى ياخشى كۆرسە قانداق، نېمە بىلەن ياخشى كۆرىدىكەن؟ پەرز ئەمەللەرنى قىلساق ئاللا ياخشى كۆرىدىكەن. مانا ئاللا ھەممىنى بىلىدۇ. بىلىپ تۇرغاندىن كېيىن، مانا بىر ئادەم پەرز ئەمەللەرنى جايىدا، توغرىدا، ھەممىنى دېگۈدەك مۇھىم، مۇھىم دەپ يۈرۈپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا ئۇنىڭدىن كېيىن نەپلى ئىبادەتنى بىلىپ قالغان بولسا، ئاللاچۇ بۇنى بىلىپ تۇرغاننى ياخشى كۆردى دېگەن گەپ. ياخشى كۆرگەندىن قانداق قىلىدۇ بۇنىڭكى ئىپادىسى؟ مانا قىچىر دەيدۇ ئاللا تائالا جىبرىئىلنى. جەزمەن ئاللا تائالا پالان ئادەمنى ياخشى كۆرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن بۇنى نېمە قىلغىن؟ ياخشى كۆرگىن دەيدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنى جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەندىن كېيىن شۇنىڭ بىلەن جىبرىئىل ئەلەيھىسسالام ئەھلى سامادا، يەنى ئاسماندا جىبرىئىل ئەلەيھىسسالام توۋلايدىكەن. جەزمەن ئاللا تائالا پالان ئادەمنى ياخشى كۆرىدۇ. ئانداق بولغاندىن كېيىن سىلىمۇ مانا بۇ ئادەمنى ياخشى كۆرۈڭلار دەيدۇ. ياخشى كۆرگەندىن كېيىن بۇ كىشىنىڭكى ئۆزىنىمۇ مانا ئەھلى ساما، يۇقىرى قاتتىكى ياشاۋاتقان پەرىشتىلەرنىڭكى ھەممىسى بۇ ئادەمنى شۇ ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەندىن كېيىن ئاندىن كېيىن قويۇلىدۇ ئۇ ئادەم ئۈچۈن قوبۇلنى زېمىندا. زېمىندا ھەممە ئادەم قوبۇل قىلىپ، يا ياخشى ئادەمكەن، ئوبدان ئادەمكەن دەپ ئۇنى ھۆرمەتلەپ، مېنى باشلىق بولۇشقا، رەئىس بولۇشقا، ھەممە نەرسىگە لايىقكەن ما ئادەم دەپ ئاشۇنى قىلىمىز دەپ، ئاشۇنىڭ ئارقىدىن ماڭىدىغان ئىشنى ئاندىن كېيىن بۇ ئادەم ئۈچۈن قويۇلىدۇ دەپ، مېنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم مېنى مۇشۇنداق دېدى دەيدۇ ئەمدى. ئانداق بولغاندىن كېيىن بىز ئالدى بىلەن ئاللاغا ياخشى، ئاللانى ياخشى كۆرىدىغان ئىشلارنى قىلىشىمىز كېرەككەن. ئۇ نېمىكەن؟ پەرز ئەمەللەر. ئۇنىڭدىكى تېخىمۇ ياخشى بولۇش ئۈچۈن نەپلى ئىبادەتنى، نەپلى ئىشلارنى شۇ قىلىش. مانا بۇ. مانا بۇنى قىلغاندىن كېيىن ئاللا ياخشى كۆرىدىكەن. ياخشى كۆرگەندىن كېيىن پۈتۈن ئاسمان خەلقى ھەممىسى ياخشى كۆرگەندىن كېيىن ئۇلار نېمە قىلىپ تۇرىدۇ، ياخشى كۆرىدىكەن گەپ. ئۇلار ياخشى كۆرگەندىن كېيىن ئۇلار بىز ئۈچۈن دۇئا قىلىپ تۇرىدۇ. بۇ بىر ھېلىقى ياخشى كۆر دەپ ھېسسىيات ئەمەس. ئۇلارمۇ دۇئا قىلىدۇ. دۇئا قىلغاندىن كېيىن ئاندىن كېيىن بۇ دۇئا مانا پەرىشتە مانا ئاسمان زېمىن ئارىلىق مۇشۇنداق يۈرگەندىن كېيىن بۇ ئاندىن كېيىن يەر شارى مۇشۇنداق قىلىش ئارقىلىق خەقنىڭ قەلبىگە سېلىپ، ئاندىن كېيىن ئاپتوماتىك ھالەتتە ئۇ ئادەمنى كۆرمەي تۇرۇپ يا كۆرمەي تۇرۇپ بولسىمۇ ئاپتوماتىك ھالەتتە ياخشى كۆرۈپ قالغان بولىدۇ. مانا بىز خەقنىڭكى ھۆرمىتىگە ئىناۋەت تاپىلى، نەئۇزۇبىللا، ئەمدى بىر رىيا ئۈچۈن ئەمەس. بىزنىڭمۇ ھۆرمىتى بولسۇن دەيدىغان، ئىشىمىز ئوبدان بولسۇن، نېمە دېسەك ماقۇل دەيدىغان بولدى دېسەك، ئالدى بىلەن ئاللانى ياخشى كۆرىدىغان ئالامەتلەرنى قىلىشىمىز كېرەك. ئۇ ئالامەتلەر قاۋۇ؟ مانا ئاللا پەرز قىلغان ئەمەللەرنى شۇ ئىزچىل تۈردە شۇ قىلىشىمىز كېرەك. بۇ ئالامەتكەن. بۇنى قىلىشىمىز كېرەك. شۇڭا ئاللا ياخشى كۆردى، ياخشى كۆرگەن مۇشۇ مۇكاپاتتا بولىدۇ بىزگە. ئەمدى يۇقىرىقى ھەدىستە مانا پەرز قىلغان نەرسە دېدى، ئەمما ھارام قىلغان نەرسە ساقلانسا دېمىدى. چۈنكى بۇ پەرز قىلغان نەرسىنىڭكى ئۆزى بۇ قىلماق تەس، ئىنسانغا نېمە قىلىدۇ؟ تەس كېلىدۇ. ئەمما قىلماسلىق ئۇ سەلبىي بولغاندىن كېيىن ئۇ قىلمىسىچۇ بولىدىغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن. ئەمدى يەنە بىرسى پەرز ئەمەللەرنى قىلدى دېگەن گەپنىڭكى ئۆزىمۇ يەنە ھارام نەرسە قىلماسلىق ئۆزىمۇ نېمە ئۇ؟ پەرز. ئۇنىڭ ئىچىگە شۇ كىردى ئەمدى. يەنە بىر رىۋايەتتە ئىمام مۇسلىم ئۈچۈن باردۇر، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، جەزمەن ئاللا تائالا قاچانكى بىر بەندىنى مېنى ياخشى كۆرگەن بولسا، مەن جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنى قىچقىرىدۇ. قىچقىرىپ دەيدىكى، جەزمەن مەن پالان ئادەمنى ياخشى كۆرىمەن، ئۇنى سەنمۇ نېمە قىلغىن، ياخشى كۆرگىن دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ ئادەم جىبرىئىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ياخشى كۆرىدۇ. ياخشى كۆرگەندىكى جىبرىئىل ئەلەيھىسسالام ئاسمانغا، ئاسمان تۇرۇپ توۋلايدۇ. توۋلاپ دەيدىكى، جەزمەن ئاللا تائالا پالان ئادەمنى ياخشى كۆرىدۇ، ئانداق بولغان سىلىمۇ ياخشى كۆرۈڭلار دەيدۇ. شۇنىڭ بىلەن بۇ كىشىنى ئەھلى ساما ياخشى كۆرىدۇ. ئاندىن كېيىن بۇ ئادەمنىڭ ئۆزىنى زېمىندا قوبۇلنى قويۇلىدۇ. يەنى قوبۇل قىلىش، ھەممە ئادەم رازى، ياخشى ئادەمكەن، ئوبدان ئادەمكەن، لايىق ئادەمكەن، مۇشۇ ئادەم قىلسا بولغۇدەك، بوش ئادەم باشقا بولسا بولغۇدەك، ھەممە ئادەم مۇشۇ ئىشنى قىلسا بولغۇدەك دەپ، مانا مۇشۇ ئىشنى قويۇلىدۇ دەيدۇ. مانا مۇشۇ ئادەم مانا قوبۇلنى قويۇلۇشقا ئېرىشىشىمىز ئۈچۈن، مانا ئاللا تائالا ياخشى كۆرگەن ئىشنى قىلىشىمىز كېرەك. مانا دېيىلىپ بولدى ياخشى كۆرگەن ئىشنىڭ ئۆزىنى. قاچانكى ئاللا بىر بەندىنى دۈشمەن كۆرسە، يەنى قاراپ باقسا، پەرز ئەمەللەرنى قىلغىلى ئۇنىمىغان، مەن مۇسۇلمان دەپ قويۇپ، ھارام ئىشنى شۇ قىلىۋاتقان. مانا مۇشۇنداق بولغان بولسا، قىچقىرىدۇ ئاللا تائالا جىبرىئىلنى، دەيدۇ، جەزمەن مەن پالان ئادەمنى دۈشمەن كۆرىمەن. ئانداق بولغاندىكىن بۇنى سەنمۇ دۈشمەن كۆر، ئۆچ كۆر دەيدۇ، سەت كۆر دەيدۇ. ھە ماقۇل دەپ جىبرىئىل ئەلەيھىسسالام بۇ كىشىنىمۇ سەت كۆرىدۇ. ئاندىن كېيىن جىبرىئىل ئەلەيھىسسالام ئاسمانغا توۋلايدىكەن، جەزمەن ئاللا تائالا پالان ئادەمنى دۈشمەن كۆرىدىكەن، سىلىمۇ ئۇنىچۇ دۈشمەن كۆرۈڭلار، سەت كۆرۈڭلار دەيدۇ. ئاندىن كېيىن ئۇ ئادەم ئۈچۈن مۇشۇ زېمىندا سەت كۆرۈشنىڭكى ئۆزىنى، ئۆچ كۆرۈشنىڭكى ئۆزىنى قۇچۇق قويۇلىدۇ دەيدۇ. مانا زېمىننىڭ ئۆزىدە بەزى ئادەملەرنىڭكى ئۆزىنى شۇنداق ھەرىكەت قىلسىمۇ، ئۇ چاغنىڭكى ئۆزىدە ۋوي ئالداپ قىلسىمۇ، بىر چاغنىڭ ئۆزىدە چېنىپ قالىدۇ. چېنىپ قېلىش ئارقىلىق ئۇنى خەق نېمە قىلمايدۇ، ئاندىن كېيىن دۈشمەن سەت كۆرىدۇ. بۇ نېمە ئۈچۈن؟ نېمە ئۈچۈن ئۇنداق بولىدۇ؟ چۈنكى ئۇ ئاللانىڭ بۇيرۇغان ئىشىنى قىلمىغان گەپ. ئاللاغا قارشى چىققان گەپ. قارشى چىققاندىن كېيىن ئاللاچۇ دۈشمەنچۇ كۆرىدىغان گەپ. دۈشمەن كۆرگەندىن كېيىن ئۇنى ئاندىكى زېمىندا، ئاندىكى خەلقنىڭكى ئۇنى قەلبى ئاللانىڭ ئىلكىدە بولغاندىن كېيىن كىشىلەرنىڭ ئۇ قەلبىنى ئۇنى ياخشى كۆرىدىغان ئىشنى تارتىۋېتىپ، ئۇنى دۈشمەن كۆرۈپ، ئۇنىڭ ئارقىدىن ماڭمايدىغان گەپ. مانا مۇشۇنداقچۇ بولىدۇ ئەمدى. ئەمدى ئۇنداق بولسا ھازىرچۇ مەسىلەن كاپىر، بىز كاپىرنىڭ ئۈستىدە دېمەيۋاتىمىز، مۇسۇلماننىڭ ئۈستىدە. ئەمدى مۇسۇلماننىڭ ئۈستىدە مۇنداق بولۇش، بەزى ۋاقىتنىڭ ئۆزىدە بار، ھازىرقى مانا ئىسلام دۇنياسى دەيمىز، ئۇ چاغنىڭ ئۆزىدە بېسىم بىلەن بولۇۋاتىدۇ، ياخشى كۆرسىتىش ئۆزى، ئەمما ئىختىيارىي ھالەتتىچۇ يوق. ئەگەر ئىسلامىي خىلاپەت، مەسىلەن، پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋرىدە، ئۇنىڭدىكى ياخشى دەۋرنىڭكى ئۆزىدە مېنى خەلىپىلەر قىلساق، ئادەم شۇنداق ياخشى كۆرۈپ، ئاشۇنداقچۇ قىلىتتى، ھەممىسى مانا ئاشۇ، شۇ بويىچە گەپ قىلىپ، ئاشۇنداق ئىش ھەرىكەت قىلىپ، شۇ قىلىتتى. مانا بۇ ئەمدى. مانا ئۇنداق قىلماينىڭ ئۆزى، ئۇ چاغنىڭ ئۆزى ياخشى ئەسكى ئادەممۇ بار، بۇنىمۇ ياخشى كۆرگەن ئادەم بار بولسا، توغرا، ئۇ بار. چۈنكى الأرواح جنود مجندة. مانا ھەر ئادەم ئۆزى خىلىنى تاپىدۇ، ئۆزى خىل تاپقاندىكى شۇ ئارقىلىق بۇ يەر. ئۇ ئادەم ياخشى كۆردى، ئۇ ئادەم ياخشى كۆرگەن ئۆزى ئۇ يەنى ئاللا تەرەپتىن ياخشى كۆردى دېگەنلىكچۇ بولمايدۇ. ئەسكىلەر ئەسكىلەرنىڭ قاتارىدا ئۇ. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم ئەۋەتتى بىر ئادەمنى بىر قوشۇن بىلەن بىللە بىر يەرگىچۇ ئەۋەتتى. بەس بىرتى ئۇ ئادەم ئوقۇيتتى ئۆزىنىڭ ئەسھابلىرىغا نامىزىدا مۇشۇنداق قىرائەت قىلىپ، ئۇ مۇشۇنداق شۇ ئوقۇپ بەردى. يەنى ناماز ئوقۇپ، ئەلھەمدۇ ئوقۇپ، سۈرە ئوقۇپ، مۇشۇنداق شۇ قىلدى. ئۇنىڭدىن كېيىن بۇ ئادەم، مەن ئەلھەمدۇنى ئوقۇپ، بىر سۈرە قوشۇپ بولغاندىن كېيىن تۈگىتىدى، قۇل ھۇۋاللاھۇ ئەھەد بىلەن. قۇل ھۇۋاللاھۇ ئەھەد بىلەن تۈگىتىدى. يەنى ناماز ئوقۇپ بولغان ياكى مۇنى ئوقۇيتتى ياكى نامازدىن كېيىن، قىرائەتتىن كېيىن بىر سۈرىنى ئوقۇپ بولغاندىن كېيىن مۇشۇنى ئوقۇيتتى دېگەن گەپ. بەس ئۇ ۋاقىتتا قايتىۋېتىلەر ئۇلار. بۇ ئىشنى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمنىڭ ساھابىلىرى دېدى. ساھابىلەر پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتۇ. دېگەندىكى پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۇ ئادەمدىن، پەيغەمبەر ئەلەيھىسسالام دەپتىكى، ئۇ ئادەم سوراڭلار، نېمە مەقسەتتە بۇ ئىشنى قىلىدۇ بۇ ئادەم؟ نېمە مەقسەتتە قىلىدۇ بۇ؟ نېمىشقا بۇ قۇرئاننى ئوقۇپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن، مانا بۇ نېمە ئۇ؟ مانا بىر سۈرىنى ئوقۇپ بولغاندىن كېيىن ئارقىدىن يەنە بىر سۈرە، مانا مۇشۇنداق ئوقۇيدىكەن. نېمە ئۈچۈن بۇنداق ئوقۇيدۇ؟ ئەمما ناماز ئوقۇپ بولغاندىن كېيىن دېدۇق، ناماز ئوقۇپ بولغاندىن ئوقۇيدىغان زادى بۇ نورمال، ناھايىتى ياخشى ئىش. ئەمدى بىر سۈرە قوشۇپ بولغاندىن كېيىن بىر سۈرە ئوقۇيدىغان گەپكەن. بۇ نېمە ئۈچۈن بۇنداق ئوقۇيدۇ ئىخلاسنى دېگەندىن كېيىن، شۇڭا ئۇلار بۇ ئادەمنى سورىدى. سورىغان ۋاقىتتا ئۇ ئادەم دېدىكى، چۈنكى بۇ قۇل ھۇۋاللاھۇ ئەھەد دېگەن بىر سۈرە راھمان تائالانىڭكى سۈپىتىدۇر. بەس ئانداق بولغاندىكىن مەن ياخشى كۆردۈم شۇكى مەن ئۇنى ئوقۇشنى. ئاللا تائالانىڭ سۈپىتى ئاشۇنداق مۇجەسسەملەشكەن بولغاندىكىن، مەن شۇ سەۋەبتىن ياخشى كۆرۈپ بۇنى ئوقۇدۇم، دېدى، دېدى. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، خەۋەر بېرىڭ ئۇنداق بولسا ئۇ ئادەمگە، شۇنى جەزمەن ئاللا تائالا ئۇنى ياخشى كۆرىدىكەن، دەيدۇ. يەنى دېمەك، مانا قۇرئانى كەرىمنى ھەممىسى بىز سۆيىمىز. بىز قۇرئانى كەرىمنى ياخشى كۆرۈشنىڭكى ئۆزىدە ھەممىسى ئەلھەمدۇدىن باشلاپ ۋەنناس كەلگۈچە بولغان ئارىلىقتا ھەممىسى نېمە ئۇ؟ ئوخشاش مەنى جەھەتتە. ھەممىسى ئاللانىڭ كالامى جەھەتتە ئوخشاش. لېكىن ئۇنىڭكى ئىچىدىكى مەزمۇن جەھەتتە بىر-بىرسى بىلەن مانا ئوخشىمايدىغان تەرىپىچۇ بار. بۇ ئېتىبار بىلەن ئاندىن كېيىن ئايەت ياكى سۈرىنىڭكى باشقا ئايەت يا سۈرىگە قارىغان ۋاقىت ئۆزىدە ئۇنىڭكى پەزىلەت بولۇشىدىكى سەۋەبىچۇ مانا مۇشۇ ئەمدى. مۇشۇ گەپتىن چىقىدۇ ئەمدى. يەنى دېمەك، بىزمۇ ئاللانىڭكى مۇھەببىتىگە، سۆيگۈسىگە ئېرىشىشىمىز ئۈچۈن، مانا ئۆزىمىز تاللىغان ئاشۇنداق بىر ئىشنىڭكى ئۆزىنى بىلىپ تۇرۇپ ئاشۇنداق قىلغان بولساق، ئاللا بىزنى نېمە قىلىدىكەن؟ ياخشى كۆرىدىكەن. دەيدۇ. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين. لله رب العالمين. لله رب العالمين. لله رب العالمين. لله رب العالمين.